नाज़रीन जुमा, बुज़ुर्गो, नौजवान दोस्तों, हर क़िस्म जी हम्द ऐं सना, वाखाण ऐं वॾाई, इबादत ऐं बंदगी, परस्तिश ऐं पूॼा उन अल्लाह रब्बुल आलमीन लाइ करे लाइक़, ज़ेबा ऐं सज़ावार आहियूं, जंहिं रब जूं रहमतूं, नवाज़िशूं पाण गुनहगार मथे ॾींहुं राति वसी रहियूं आहिनि। उन रब जो जेतिरो पाण शुक्र अदा कयूं ओतिरो ओछो आहे। बादहू दुरूद ऐं सलाम नाज़िल हुजनि उमूमन तमाम अंबिया किराम अलैहिस्सलातु वस्सलाम मथे, ख़ुसूसन पंहिंजा आख़िरी नबी इमामुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी प्यारी ऐं पाक ज़ात मथे बेशुमार अनगिनत तादाद दुरूद ऐं सलाम नाज़िल थी। अल्लाहुम्मा सल्लि व बारिक व सल्लिम अलैहि। मोहतरम हज़रात, अॻे पाण जुमे जे ख़ुतबे जे अंदरि आके चयो, हींअर पाण चवां थो, जे बांग चालू है त सुन्नतूं पढ़ी करणियूं खपनि। बांग चालू है, पाण वाट ॼाणे वठां था, जे बांग पूरी थिए त असां सुन्नत पढ़ूं। हालांकि उलमा किराम जो फतवो आहे, जे बांग जो जवाब ॾियणु सुन्नत आहे त ख़ुतबो सुणणु फ़र्ज़ आहे। एतिरे लाइ करे ख़ाली जुमे जो ॾींहुं पाण मस्जिद में अचूं, बांग चालू है, त इन हालत में पाण सुन्नतूं पढ़ी सघूं था, कीअं पण हर्ज न आहे। जुमे जो ख़ुतबे जो मौज़ू आहे ज़िंदगी जो मक़सदु। हिन दुनिया में पंहिंजो अचे जो मक़सदु कहिड़ो आहे? हिन दुनिया जे अंदरि अल्लाह रब्बुल आलमीन पाण खे कोड़े लाइ हलाए, इन हवाले से चंद ॻाल्हियूं असां में रखे जी कोशिशि कंदुसि। ख़ुतबे कुर्सी पुठियां अल्लाह जे नबी जी हिकिड़ी हदीस पढ़ियोसि, जंहिं हदीस में आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाइनि था, मा राअयतु मिस्ल नार नाम हारिबुहा, मूं जहन्नम जहिड़ी को चीज़ नाहे ॾिठी, जहन्नम जहिड़ी को चीज़ नाहे ॾिठी जंहिं जहन्नम खां बचे भॼे वारो इंसान सुतो पियो आहे। वला मिस्ल जन्नत नाम तालिबुहा, ऐं जन्नत जहिड़ी को चीज़ नाहे ॾिठी जंहिं जन्नत जो तालिब, जंहिं जन्नत जो ख़्वाहिशमंद सुतो पियो आहे। यानी इन हदीस में अल्लाह जे नबी अलैहिस्सलातु वस्सलाम ई फरमाया आयो, हिकिड़े इंसान खे जहन्नम जो ढप आहे, हुनजो अक़ीदो आहे जे जहन्नम मौजूद आहे, जेकॾहिं गुनाह कंदोसि त जहन्नम जे अंदरि वेंदोसि, जहन्नम नो द्रजे पण थो ने गफ़लत जी निंद्र में सुतो पण आहे। वला मिस्ल जन्नत नाम तालिबुहा, जन्नत जे बारे में अक़ीदो आहे जे अल्लाह जन्नत मोमिन लाइ करे बनाए, इनखे जन्नत में वञिणो आहे, जन्नत जी ख़्वाहिश ऐं तमन्ना आहे, पर जन्नत लाइ करे कीअं महिनत न आहे, गफ़लत जी निंद्र में सुतो पियो। अल्लाह जे नबी चयो त मूं अहिड़ो को इंसान नाहे ॾिठो, ढप उहे त इंसान जहन्नम खां बचे न। हिकिड़ो इंसान हुनजे घर सुतो पियो आहे, हिनजी ड्यूटी ॾींहं जो हुई, राति जो ड्यूटी हुई, ड्यूटी शिफ्ट थी वई, हाणे घर जो अंदरि सुतो पियो आहे, घर वारी उथियारे लाइ वई, जो उथी चांहि पी। हिकिड़ी मिसाल ॾियां थो हदीस मथां, ई चए थो आउं नथो उथियां, थोरी वार खमी ने वरी घर वारी उथियारे जो उथी, घर में आग लॻी वई आहे, पोइ इंसान सुतो पियो हूंदो, इंसान चवंदो जे भले ॾाढो लॻो पियो, आउं नथो उथियां, आउं मुंहिंजी निंद्र पूरी नाहे थई। अहिड़ो को दुनिया जे अंदरि बेअक़ल इंसान न हूंदो जंहिंजे घर जे अंदरि आग लॻी वञे, टांडो लॻी वञे, ने घर में आराम सां सुतो पियो, सते निंद्रे मां उथी वेंदो, हिनजी निंद्र ग़ाइब थी वेंदी। कंहिं इंसान खे ख़बर पए जे सवारे मूंखे फांसी थिए वारी आहे, हिनखे राति जो निंद्र अची थी। कंहिं इंसान खे ख़बर पए जे मूं मथे हमलो थिए वारो आहे, मुंहिंजो घर सवारे नीलाम थिए वारो आहे, जंहिं घर खे वॾी महिनत से वॾी कुर्बानी से मूं घर बनायो आहे, सवारे हिन घर खे छाणे में अची थो, हिनखे राति जो निंद्र अची थी। दुनिया जा निंडा निंडा टेंशन वेंदा, पंहिंजूं निंद्रूं ग़ाइब थी वञनि, निंडा निंडा टेंशन। انسان جون رات جون نندرون غائب ٿي وڃن ٿيون. ڪڏهن ڪڏهن انسان کي غم ۾ نندر نه اچي، ڪڏهن خوشيء ۾ نندر نه اچي. انسان کي خبر پئي جي سواري مون کي 50 لک ملي وارا آهن. رات جو هن کي خوشيء ۾ نندر ڪين اچي ويندي. رات جو جي هن جا پلان چالو ٿي ويا ته 2 لک هتي لڳائيندس، لک روپيا هتي لڳائيندس ۽ صبح جو پئسا ڏي وارا. جيڪڏهن هن کي فون ڪئي جي اسان جي گاڏي ڦٽي پئي هاڻي اسان اچي ڪين سگهنداسين موڙ اچي اينداسين هي چوندو هاڻي آيو ڪٿي آئون پنڊ اچان ٿو آئون هن گلي نه ڪري هي اصول جو هن کي 5 وڳي جو ٽائيم ڏيندا 5 وڳي پڄي ويندو هي انسان جيڪو انسان اصول جي نماز ۾ نٿو اچي، هي 10 لک روپيا گني لا ڪري، 50,000 گني لا ڪري، هي انسان اتي پڄي ويندو، پر هڪڙو ڏينهن اهڙو اچي ايندو، هي تنهنجا 50,000، 10 لک تجوريء ۾ پيا هوندا ۽ تون قبر جي حوالي ٿي ويندين. ما رأيت مثل النار نام هاربها اهڙو انسان جيڪو جهنم کان ڊڄي پوندو ۽ غفلت جي ننڊ ۾ ستو پيو آهي. ولا مثل الجنت نام طالبها جنت کپي ٿي تنهن ڇتا پڙي انسان غفلت جي ننڊ ۾ ستو پيو آهي. منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو الله پاڻ کي دنيا ۾ سليڪشن لا ڪري هلائين. هتي پنهنجو چناء ٿيندو، سليڪشن، جي ڪير جنت ۾ ويندو ني ڪير جهنم جي اندر ويندو. هڪڙي زندگي آهي دنيا واري زندگي، ٻئي زندگي آهي آخرت واري زندگي. ٻنهي زندگي ۾ فرق آهي. اموڪ انسان کي الله دنيا ۾ مڙهه ڏني، ڦريلا ڪري گاڏيون ۽ ريلا ڪري مڪان ۽ الله دولت ڏني پر انهي وٽ ڪي مقصد ناهي. انهي وٽ زندگيء جو ڪي مقصد ناهي جي الله اسان کي دنيا ۾ ڪري آيا آهي ۽ هڪڙي انساني جو مقصد آهي پر موت سوڌي مقصد آهي خالي انهي جو مقصد انهي کي موت سوڌي فائدو ڏيندو موت سوڌي پنهنجا مڙي پلان آهن موت سوڌي پنهنجا مڙي پلان آهن موت پٺيان جو پنهنجو ڪهڙو پلان آهي اصل پلان پنهنجو موت پٺيان هئڻ گهرجي. جي منهنجي مري پٺيان قبر ۾ مون سي ڪوڙو ٿيندو. منهنجي مري پٺيان حشر جي اندر مون سي ڪوڙو ٿيندو. دنيا جي زندگي جنهن جو ڏک پڻ چند ڏينهن آهي، جنهن جو سک پڻ چند ڏينهن آهي. اللهم لا عيش الا عيش الاخره هڪڙي هو زندگي جنهن ۾ ٻڍپڻ ڪين هوندو، جنهن ۾ بيماري ڪين هوندي، جنهن زندگيء ۾ ڏک ۽ تڪليف ڪين هوندي، جنهن زندگيء ۾ هميشه آرام ئي آرام هوندو، هو زندگي آخرت واري زندگي آهي. ان زندگيء کي حاصل ڪري لا ڪري الله رب العالمين پاڻ کي دنيا جي اندر اچائي. ته اڄ پاڻ ننڍو وي يا وڏو، جوان وي، مرد وي، عورت وي، پاڻ پنهنجي اچي جي مقصد کي ڀلي وياسين. هو سيٺ ڪنهن کي هلائي ڪي وستو ڳني لا ڪري نوڪر کي، هو نوڪر وڃي جنهن وستو لا ڪري سيٺ هلائي هو ڳني نه اچي. ۾ ٻئي ڪو وستو ڳني اچي، وڏا وڏا گفٽ ڳني اچي، هي سيٺ چيز قبول ڪئيندو؟ الله رب العالمين پاڻ کي دنيا ۾ جن چيز لا ڪري هلائڻ هو مقصد ڇڏي ڪري اڄ پاڻ دنيا پٺيان پيا آهيون. دنيا جون خواهشاتون دولت ڀيري ڪري لا ڪري اڄ مسلمان ڏينهن رات مسلمان جو پاڻ ڄاڻيون دنيا پٺيان لڳو پيو. اڄ پاڻ پنهنجي خواهشات جا غلام بني ويا آهيون. هڪڙي مثال ڏيان ڪي هڪڙو پيء آهي پنهنجي پتر کي بازار ۾ ڪوٺي ويو. هاڻي پتر هر چيز مٿي آڱر رکي ٿو، هٿ رکي ٿو جي هي مون کي گني ڏي، هي مون کي گني ڏي، هي مون کي گني ڏي. هي پيء پتر جي هر خواهش کي پوري ڪين ڪندو. ان پيء جي نظر پڻ جي کيچي مٿي هوندي جي منهنجي کيچي ۾ وزن ڪيترو آهي. جيڪڏهن پيء هر پتر جي خواهش کي پوري ڪري ته دنيا هن کي عقلمند انسان ڪين چوندي. هي عقلمند انسان ناهي جيڪو پڻ جي پتر جي بازار ۾ جيڪو چئي ٿو ئي ڳني ڏئي ٿو. اهڙي طرح جيڪو انسان پڻ جي خواهشات پٺيان هلي ٿو. اڄ پنهنجون خواهشاتون بي لغام گهوڙو ٿي ويون آهن. هي گهوڙو جيڏانهن چاهي ٿو پنهنجي هوڏي هلي ٿو. واما من خاف مقام ربه ونهي النفس عن الهويٰ فان الجنة هي المأويٰ. الله جو قرآن چئي ٿو، واما من خاف مقام ربه، جيڪو الله سامهون اڀيڻ کان ڊنو، ونهي النفس عن الهويٰ، جيڪو پنهنجي نفس جي ڳالهه نه ٿو رکي، نفس چئي ٿو نماز ناهي پڙهڻي، چئي ٿو نماز پڙهڻي آهي. نفس چئي ٿو اسور جو ناهي اٿيڻو، هي چئي ٿو اٿيڻو آهي. نفس چئي ٿو ڪوڙ ڪر، هي ڪوڙ نه ٿو ڪري. نفس چئي ٿو دارو پي، چورئي ڪر، وياج کاء، هي پنهنجي نفس جي ڳالهه نه ٿو رکي. فإن الجنة هي المأويٰ، اهڙي انسان جو ٺڪاڻو جنت الفردوس آهي. جيڪو نفس کي لتوڙين ٿا، جيڪو نفس جي خواهشن مٿان خواهشات مٿان نه ٿا هلن، اهڙي انسان جو ٺڪاڻو الله جو قرآن چئي ٿو فإن الجنة هي المأويٰ، انهي جو ٺڪاڻو جنت آهي. ته ما رأيت مثل النار نا محاربها، اهڙو انسان جيڪو جهنم کان ڊڄي ٿو ۽ غفلت جي ننڊ ۾ ستو پيو آهي. خواب غفلت ۾ سوئي هوئي مومنو، عيش و عشرت بڙهاني سي ڪيا فائده، آنک کولو اٺو ياد رب ڪو ڪرو، عمر يون هي گواني سي ڪيا فائده. اپني رب ڪو جواني ۾ ڀولا هي تو، اپني رب ڪو جواني ۾ ڀولا هي تو، اور طاقت ڪي بوتي پي ڦولا هي تو، جب جواني ڍلي گي تو پڇتائي گا، جب جواني ڍلي گي تو پڇتائي گا، ڦر يون روني رلاني سي ڪيا فائده، آنک کولو اٺو ياد رب ڪو ڪرو، عمر يون هي گھواني سي ڪيا فائده. ما رأيت مثل النار نا محاربها ولا مثل الجنة نا مطالبها. ته منهنجا عزيز دوستو پان پنهنجي مقصد کي سڻڻو. منهنجا نوجوان دوستو پنهنجو مقصد هي ناهي جي کيون پيون دنيا ۾ زندگي گذاريون. هي ته هڪڙو غير جيڪو الله کي نٿا مڃي هو پڻ دنيا ۾ ڪري رهيا آهن. هڪڙا جانور هو پڻ دنيا ۾ جوتو ڏين پيا، کين پيئن پيا، پنهنجو پيٽ ڀرين پيا. الله هڪڙي مقصد لاء ڪري دنيا جي اندر پاڻ کي هلائي. قرآن مجيد ۾ هڪڙي آکي آئون چند مثالون ڏيان ٿو. جيڪو انسان پنهنجي مقصد کي سڃڻي ٿو ۽ جيڪو پنهنجي مقصد کي نٿو سڃڻي ان ۾ فرق ڪيترو آهي. قرآن ۽ حديث جي روشني ۾ جيڪو انسان دنيا ۾ پنهنجي اچي جي مقصد کي سڃڻي ٿو ۽ ان مٿي عمل ڪري ٿو ۽ جيڪو انسان پنهنجي مقصد کي نٿو سڃڻي. الله قرآن ۾ چئي ٿو لهم قلوب لا يفقهون بها ولهم اعين لا يبصرون بها ولهم آذان لا يبصرون بها اولئک کالانعام بل هم اضل. لهم قلوب، الله چئي ٿو انهي جا دل اهي پر سمجهن نه ٿا. الله انهي کي دل ڏني پر ان دل سي ويچاري نه ٿا، غور ۽ فڪر نه ٿا ڪئي. الله انهي کي اکيون ڏني پر هي ڏسي نه ٿا. انهي وٽ ڪن اهي پر سڻي لا ڪري تيار نه آهي. هڪڙي ڪن سي سڻائي ٿا ته ٻئي وجهانو ڪڍي وڃن ٿا. اولئک ڪالانعام، سڻجا جيڪو انسان پنهنجي مقصد کي نٿو سڻي، الله چئي ٿو هي چوپا ۽ چوپا جانور آهن. بل هم اضل، چوپا نه الله چئي ٿو چوپي کان بدتر انسان آهي. الله اڪبر. جيڪو پنهنجي مقصد کي نٿا سڻي، انهي کي چوپين جي صف ۾ پڻ جڳهه نه ملڻي کپي انهي انسان کي. جيڪو پنهنجي مالڪ حقيقي کي ڀلي ويا، جنهن جو کين ٿا ان کي پٺ ڏئي ويا آهن. الله جو قرآن چئي ٿو، هي جانور ۽ ڪتا پڻ گيا گذرا انسان آهن. امام بخاري جي ڪتاب ادب المفرد. هن ۾ عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه جو واقعو اچي ٿو. هي قرآن جي آيت ذهن ۾ ياد رکجانء هن واقعي کي ياد رکجانء. عبدالله بن عمر جو پنهنجو قول آهي يا الله جي نبي جي مرفوع حديث، الله جي نبي وٽان حديث روايت ڪئي اٿن. عبدالله بن عمر ڪعبة الله شريف جو طواف ڪري رهيا هئا. ڪعبة الله شريف جو طواف ڪندي ڪندي چي ڪعبه تون الله جي نظر ۾ اوچو اهين. تنهنجي الله جي نظر ۾ شان ۽ مقام ۽ مرتبو آهي، پر ڪعبه هڪڙو مسلمان تو کان وڌاري الله جي نظر ۾ اعليٰ ۽ اوچو آهي. هتي الله قرآن ۾ ڪونه چيو بل هم اضل ۽ چوپينو وڌاري خراب آهي. هتي الله جي نبي جي حديث چئي رهي آهي جيڪو مسلمان الله وٽ ڪعبة الله شريف نو پڻ عزت وارو آهي. عزت وارو اهو آهي جنهن پڻ جي مقصد کي سڃاتو، جنهن پڻ جي مالڪ حقيقي کي سڃاتو، جي منهنجي رب مون کي پيدا ڪئين، منهنجي رب جا مون مٿي حق ڪروئين. انسان ڪعبة الله شريف نو پڻ وڌاري الله رب العالمين جي نظر ۾ عزت وارو آهي. هڪڙو وقت انسان دنيادار انسان آهي. الله رب العالمين جي بندگي نه ٿو ڪري، رب کي سڃاتين ناهي، پنهنجي زندگي جي مقصد کي ناهي سڃاتين. الله جو قرآن چئي ٿو هي چوپين کان بدتر انسان آهي، جانورين کان، مئين، ڳوئين، ٻڪرين، رڍين کان هي بدتر انسان آهي. اڃا ٻئي دليل، هي حديث ضعيف آهي اگرچه جيڪو آن سامهون آئون بيان ڪيان ٿو، حديث ضعيف آهي پر هن جي معنيٰ ٻئي حديث هن کي سپورٽ ڪري ٿي. ٻئي حديث ۾ ڄاڻو ان جو مفهوم واضح ٿئي ٿو. الله جي نبي فرمايو، قيامت واري ڏينهن الله جي دربار ۾ هڪڙو متارو انسان، هٺو ڪٽو انسان الله جي دربار ۾ اچي ٿو. ان جو جڏهن وزن ڪري ۾ اچي ٿو، ان جو وزن مڇر کان پڻ اوڇو وزن هوندو. ان جو وزن مڇر کان پڻ اوڇو وزن هوندو، هوندو متارو. نوجوان هٺو ڪٽو هوندو پر جڏهن ان جو وزن ڪري ۾ اچي ٿو مڇر کان پڻ اوڇو ان جو وزن هوندو. ٻئي حديث الله جي نبي ۾ صحابه ڪرام هڪڙي سفر ۾ هئا. عبدالله بن مسعود رضي الله تعالي عنه هڪڙي وڻ مٿي چڙهي ٿو، وڻ مٿي. وڻ مٿي چڙهي ٿو، صحابه ڪرام عبدالله بن مسعود مٿانون کلي ٿا. الله جو نبي پڇي ٿو منهنجا صحابيو کلو ڪري لاء ٿا؟ چي الله جا نبي ڄاڻ ته عبدالله بن مسعود جا ڳريا گوشت آهي نه هڏيون نظر اچي رهيون آهن. هڪڙو انسان جيڪو جاڏو ۽ متارو هو ان جو وزن مڇر کان هلڪو. عبدالله بن مسعود جا ڳريا سنا آهن. صحابه ڪرام کليا. الله جي نبي فرمايو، منهنجا صحابي ۽ عبدالله بن مسعود مٿان کلو ٿا. الله جو سون کڻي ۾ چوان ٿو، جيڪڏهن انهي ڳري جو وزن ڪري ۾ اچي ته انهي جو وزن احد پهاڙ کان پڻ وڌاري وزن هوندو. احد پهاڙ ڪيترو؟ 15 ڪلوميٽر ۾ ڦهليل احد پهاڙ آهي. عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه جي ڳري جو وزن الله جي نبي فرمايو، احد پهاڙ کان پڻ وڌاري وزني ۽ قيمتي. اهي مقصد زندگي. ته هڪڙو انسان پنهنجي مقصد کي ڀلي وڃي، پنهنجي مقصد کي نه سڃاڻو، ان انسان جي الله رب العالمين جي نظر ۾ ڪي پڻ وقار، ويليو ۽ قيمت ناهي. افحسبتم انما خلقناڪم عبثا وانڪم الينا لا ترجعون. الله چئي ٿو قرآن سمجهي گيڙائين جو اسان کي اينج پيدا ڪري ڇڏيو بيڪار. الله چئي ٿو آن کي مري ني مون وٽ ناهي اچڻو. اهڙو ته آهي نه جي موت مٿي زندگي ختم ٿي وئي هاڻي بس ٺيڪ لڳي ائين دنيا ۾ ڪيو موت اچي ويندي مري وينداسين پوء ڪيئن سوال جواب ڪيئن نه اهڙو ته آهي نه. هٽلر هٽلر جيڪو هو ڪئين انسان جو قاتل هو پر آتم هتيا ڪري سوسائيڊ ڪري آپ گهات ڪري خودڪشي ڪري ني مري ويو. هڪڙو انسان ظلم مٿان ظلم ڪري ني مري وڃي پٺيان نه قانون آهي نه انصاف آهي نه عدالت اهڙو ته آهي نه. اصل مسئلو اصل زندگي موت پٺيان جي زندگي آهي. موت شروعات آهي. موت شروعات آهي. اصل زندگي انجام واري زندگي آخرت واري زندگي آهي. اتي جيڪو انسان ڪامياب ٿي ويو اهو هميشه لاء ڪري ڪامياب ٿي ويو. هيء دنيا آهي. يار هڪڙي گهر جي اندر ڪيئي انسان وهن ٿا، خاصا پڻ وهن ٿا، نمازي پڻ وهن ٿا، بي نمازي پڻ وهن ٿا. هڪڙي سماج ۾ خاصا انسان وهن ٿا، برا انسان وهن ٿا. ڪٿي پڙوسي خاصا وهن ٿا، خراب پڻ پڙوسي وهن ٿا. ۽ دنيا هلي پئي. خاصا ۽ خراب دنيا هلي رهي آهي، پر قيامت واري ڏينهن ڪين هوندو. الله چوندو وامتازوا اليوم ايها المجرمون. قيامت واري ڏينهن اعلان ٿيندو وامتازوا اليوم ايها المجرمون اي ڏوهاريو، اي الله جا نافرمان هڪڙي سائيڊ ۾ ٿي وڃو ۽ فرمانبردار هڪڙي سائيڊ ۾. هي هوندو آخرت وارو ڏينهن، هي هوندو قيامت وارو ڏينهن. ته پاڻ کي پنهنجي زندگيء کي سڻڻو آهي جي الله رب العالمين دنيا جي اندر پاڻ کي ڪوري لاء پيدا ڪيو. پنهنجو اچي جو مقصد ڪورو آهي، ان مقصد کي اڄ پاڻ ڀلي نه ويٺا آهيون. افحسبتم انما خلقناڪم عبث، الله جي توهان سمجهي گهڻا آهيو مون آن کي ائين ئي بيڪار پيدا ڪري گهڙو آهي. ڪورو آن کي مون وٽ ناهي اچڻو. الله چئي ٿو آن کي مري ني مون وٽ اچڻو آهي. پوء جي زندگيء جو ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره هڪڙي ذري جي برابر جيڪڏهن نيڪي ڪيا هونا ته پڻ جي اکين سين ڏسي گهنندا ۽ ذري جي برابر ڪو گناهه جو ڪم ڪيا هونا پڻ جي اکين سين ڏسي ما لهذا الڪتاب لا يغادر صغيرة ولا ڪبيرة جڏهن انسان قيامت واري ڏينهن دفتر ڏسندو، چوپڙو ڏسندو، پڻ جا ان ۾ نامه اعمال ڏسندو ته چوندو هاء افسوس! هن ۾ ته منهنجو هر ننڍو گناهه ۽ هر وڏو گناهه مڙئي درج ۽ مڙئي نوٽ ٿيا پيا. ته پاڻ کي مري ڪري الله کي جواب ڏيڻو آهي. ائين ناهي جي دنيا ۾ آياسين، دنيا ۾ زندگي گذاري مري وينداسين، هاڻي مري پٺيان زندگي ختم. اصل زندگي مري پٺي آهي. ان زندگيء جي تياري ڪيون، ان آخرت لاء ڪري هن دنيا جي اندر الله رب العالمين پاڻ کي هلائين، جي هن دنيا ۾ رهي ڪري آخرت جي تياري ڪيو، جيڪو هميشه جو گهر آهي. دنيا چند ڏينهن جو گهر آهي. هت اڳ ڪئي حڪم وارا، لک هئا پوء ڪل هليا. هت اڳ ڪئي حڪم وارا، لک هئا پوء ڪل هليا. دٻدٻي سان شاهه دارا، لک هئا پوء ڪل هليا. هن دنيا جي دور ۾ داتا وڏا داور دلير. هن دنيا جي دور ۾ داتا وڏا دلير. شاهه سڪندر سوڀ وارا لکوا پو ڪل هليا. هي دنيا اڄ آهي سوال هڪ نمبر. هي مال ۽ ملڪت دنيا ۾ پاڻ جيترو ڪمايون ٿا مڙئي تي رهي وڃي. هڪڙو ساده ڪفن پاڻ کي محسوس ملندو. اڄ انسان پنهنجي لحم تي مٽي برداشت نٿو ڪري. لحم تي قبر ۾ ماڻهو ان جي مام تي مٽي وجهندا هي هٽائي ڪين سگهندا. هي دنيا جي زندگي. ماڻهو بس مان اتريو، ڪو انسان ڪو هن جو موبائل کڻي ني ڀڳو ته پٺيان ٿيندو يا آواز ڏيندو يا ڪيس ڪيندو، پر جڏهن مرنداسين جيڪي ڪمايو آهي جهٽي ڳنندا مڙئي پاڻ، جيڪي ڪمايو آهي مڙئي جهٽي ڳنندا پاڻ ڪڇي ڪين سگهنداسين. هي دنيا جي حقيقت آهي. ايتري لاء ڪري اکين کوليو، غفلت جي نندر ۾ نه سمهو، بلڪه مقصد کي سڃاڻو. جيڪو انسان دنيا ۾ پڻ جي مقصد کي ناهي سڃاتي، هي انسان دنيا ۾ ڪامياب ڪڏهن به نه ٿيندو. الله مقصد دنيا ۾ پڻ جي عبادت لاء ڪري هلايو. وما خلقت الجن والانس الا ليعبدون. الله چئي ٿو منهنجو هلائي جو مقصد منهنجي عبادت آهي. عبادت نه ڪيون، الله جي الله سامهون سجدو نه ڪيون، الله کي عبادت نه ڪيون ته مان پنهنجي مقصد کي سڃاتو ناهي. ايتري لاء ڪري منهنجا نوجوان دوستو! الله مان کي دنيا ۾ کاڌي لاء، پيتي لاء، گاڏي مٿي چڙهڻي لاء، خاصا ليا پهري لاء، خاصا وار رکي لاء ڪري هلائي ناهي دنيا جي اندر. بلڪه پڻ جي عبادت لاء ڪري پاڻ کي پيدا ڪيائين. الله جي عبادت ڪيو تڏهن دنيا ۾ ۽ ڪامياب ويو، الله جي نظر ۾ ڪامياب ويو ۽ جيڪڏهن عبادت نه ٿا ڪيو توهان وٽ دنيا جون مڙئي چيزون موجود آهن ڀائي ۽ دنيا ۾ ڪامياب نه آهيو، الله جي نظر ۾ ڪامياب نه آهيو. الله رب العالمين وٽ دعا آهي ته الله پاڪ پنهنجي مقصد کي سڃاڻڻ جي توفيق عطا فرمائي. جيڪو بي نمازي آهي الله انهي کي سچا پڪا نمازي بنائي. جيڪو بيمار آهي الله انهي کي شفاء ڪامله عاجله عطا فرمائي. جيڪو مسلمان عالم اسلام ۾ پريشان آهي الله انهي جي پريشاني کي دور عطا فرمائي. الله رب العالمين پاڻ کي دنيا ۾ رهي ڪري نيڪ عمل ڪري جي توفيق عطا فرمائي. جنهن سوڌيء زنده رکي اسلام ۽ ايمان مٿي زنده رکي. موت اچي ڪلمه شهادت مٿي موت اچي. آمين ثم آمين وما توفيقي الا بالله والسلام عليڪم. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाअल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि।